خدا اسحاق را مهیا کنه. وقتی که ابراهیم پیر بسته و اسحاق جوان بسته بود، ابراهیم ایت جخو خادمان اوسه کده خو زادگاه فکو فامیل ورجه تا اسحاق را جویه ایت زن باوره. ایت طول و دراز سفر بزین و سرزمینیه که ابراهیم قوم و خیشان اون درون زندگی کدید، خدا و خادم ایت دختر سمت که اون نام ربکا بو هدایت بکد. اون ابراهیم برار نوه بو. ربکا موافقت بکد که خو خانواده ترک کنه و خو خادم مرا اسحاق خانه بشه. حتی که اون فرسه اسحاق اون مرا عروسی بکد. پلزماتی بگذشته که ابراهیم بمرد و تمام پیمانی که خدا اون مرا دوسته بو اسحاق فرسه. ایتج خدا وعده‌ام بو که ابراهیم بیشمار نتاج بداره، اما اسحاق زن نتنستی زعی باوره. اسحاق ربکا را دعا بکد و خدا وشن دوغلو فده. هدو تزای هنو به دنیا نمو بید که ربکا ریم درون هم دیگر مرا جنگ دی بید و هنوسی ربکا خدای وورسه که چه اتفاقی ده کفتن داره. خدا ربکای بگفت تو دوتا پسر به دنیا آوری، جو دوتا پسر دوتا قوم متفاوت به وجود آیه، اوشان همیشه کس مرا جنگیر و منگیر دارید، ولی پیل پسر قوم کجی برار قوم جای تاعت کنه. وقتی ربکا پسران به دنیا بمایید، اولی پسر سرخبر رو بو و انی جان پرمو بو. اونا ایسو نام بنید. باز این دومی پسر بیرون بما و ایسو پا بوزه خود دست درون داشتی. اونا یعقوب نام بنید.